پي اڳواڻ غلام قادر سومرو ۽ صحافي قمردين سومرو جي والده بيماري سبب بنگل ديرو ۾ فوت ٿي وئي. جنازه نماز ۾ سياسي سماجي مذهبي اڳواڻن ۽ صحافين سميت مٽن مائٽن ڳوٺاڻن جي شرڪت. تفصيل موجب پي اڳواڻ ڊاڪٽر غلام قادر سومرو، ڊاڪٽر مشتاق احمد سومرو، سلطان احمد سومرو، زوار ممتاز علي سومرو، سينيئر صحافي قمردين سومرو، شمس الدين سومرو، بدردين سومرو جن جي والده ماجده بيماري سبب فوت ٿي وئي. مرحومه جي جنازه نماز 4 بجي عيدگاهه بنگل ديرو ۾ ادا ڪئي ويندي، جنهن ۾ ڊاڪٽر اسد الله ڀٽو، اورنگزيب ڀٽو، نبي بخش ڀٽو، اڳوڻي جج عقيل احمد ڀٽو، سوئي gas officer Shahnawaz Bhutto, professor Nazir Ahmed Soomro, سماجي اڳواڻ انيس رحمان ڀٽو، صحافين شاد محمود ڀٽو، عبدالله ميراڻي، خليل الله مڱڻيجو، عابد ڀٽو، ضامن سمون، بابو بلوچ، ملازم حسين قلندري، ظفر بوزدار، مظفر لاشاري، عزيز الله رند، عبدالحفيظ جلباني، استاد غلام محمد ڪنڀر سميت پي تعلقي رتو ديرو جي عهديدارن، ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪئي، جڏهن ته تڏو سومرا هائوس بنگل ديرو تي رکيو ويو آهي، جتي تعزيت جو سلسلو جاري آهي.